نہیں مرنی۔ اے ݙند مریندے ہن۔ اے فائنلی سارے شکاری ہن۔ ہاں، تساں کیوں نہیں ویندے؟ وے، نپی نے کشے گھنگلو۔ کشے ہتھے آئی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ جنہیں جنہیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ اڄ کڑاکے دار دھپ نکتی کھڑی ہے، سامݨے نکتی کھڑی ہوسی تے منہ دے وچ آندی پئی بالکل۔ میں اڳوں ہی اپݨا موبائل لیتی کھڑا کیندے تے ویڈیو صفا ݙسدی پئی ہے یا کائنی ݙسدی پئی۔ تے اڄ کمنٹ جلدی جلدی تساں ݙسݨا ہے کیڑھے کیڑھے میرے ویور کوں روزہ ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، نہیں کیتا، جلدی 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 سبسکرائب کر گھنو۔ سب توں وݙی ڳالھ، ماہ رمضان مبارک پھر سے آپ کو۔ تے جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا کرنے مزیدار اڄ دی ویڈیو شروع۔ اینڈ تک لازمی ݙیکھݨی اور کمنٹ جواب ضرور ݙیوݨے ویڈیو کیویں لڳی ہے۔ ہݨ میں نہ کروں ٻیا ݙساں، میکوں اڄ ݙوجھی ݙیہاڑ ہے، بخار تھیا ودے ٻہوں شدید۔ ماہ رمضان مبارک جݙݨ دا خیر نہ لڳے نا، کلہوکا اڄ ݙوجھا روزہ ہے ماہ رمضان کوں نا، تے میکوں جݙݨ دا پہلے روزے توں شام دا بخار ہے، میݙا پرومس ہے میں کہ انشاءاللہ صبح پہلے سروں میں کہ انشاءاللہ روزہ رکھساں، ضروری ضروری۔ بس اللہ پاک دے شان ہن، میکوں کلہوکا بخار تھئے، کل رات تھئے، وت فجر، وت فجر سارا ݙینہہ تھیا رہ ڳئے، وت رات تھیا رہ ڳئے، تے ہݨ ہی میکوں طبیعت دا سیٹ تھئی ہے، تے میں آکھیا اڄ ولاگ دی ویڈیو سٹارٹ کر گھنوں، تے اپݨے ویوریں نال محبتاں ونڈ گھنوں۔ تے اڄ ویسے وی ہک ساݙی منڈی دا ݙیہاڑ ہے، عوام آندی پئی ہے، ویندی پئی ہے، بھیݙاں شیݙاں چائی ویندن ویچݨ۔ تے سیاݨے آہدن ہݨ جیڑھے کہیں کولوں خرچہ مکے نا ساݙے علاقے اچ، آہدن ہݨ نواں مہینہ شروع تھیا کھڑے۔ ساݙے قسم دے تاں نواں مہینہ شروع تھیا کھڑے۔ لوگ سینٹ ݙے، سینٹ ݙے۔ لا سہی، تھوڑا جیہا لا سہی ظالما۔ اے تصویر میں اپݨی بݨیندا ودا، تیکوں نہ آندے سمجھ، چل لا۔ فائنلی اے جیہاں کنجوس ہے۔ جلدی کر، توں نہیں آندا، گھنگلو میرا کیمرہ سڑا، ݙیکھ ہݨ ایویں۔ کہاں ہے، چل۔ اوئے اتھاں ہتھ تے لا، ظالما، اتھاں لا ݙتی۔ کہیں لاوݨا پوندے۔ ہاں۔ جو کہیں کم دے اتھوں میری خوشبو مزیدار ہے۔ کتنے دی گھدی ہوئی؟ مفت والی ہوندی ہی وے۔ فائنلی سیریس ماہ رمضان ہے، میری اتھوں ہی خوشبو مزیدار ہے۔ تے زندہ باد، زندہ باد۔ فائنلی اتھاں کھالا ٻدھیندے پئن۔ فائنلی اساں دھوپ دے اتے ٻیٹھے ہیں، چکریندے ٻیٹھے ہیں، مشین دا ہک شغل لیندے ٻیٹھے ہیں۔ سارے میرے اہلکار گھنگلو ہیں۔ اتنا بندے خالی مشین دا شغل لیندے۔ فائنلی جنہیں جنہیں اڄݨ تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو یار، توں گانا بند کر ݙے، پرتے کر۔ ولا کرنے ہیں مزیدار ویڈیو شروع۔ فائنلی پرلی سائیڈ ٻدھ ہئی ہے، سامݨے تہاکوں میں ݙکھاواں، او سائیڈ ٻدھ ہئی ہے، تھوڑی جیہی ولا اوروں کھالے دی سیٹنگ کرݨی ہئی، او کریندی ودی ہے۔ پکڑو، پکڑو مچھاں، وچ وڑ ونڄو۔ تے خالی بس اوہو جیڑھی ہک لٹھ ہئی، اوہا ہی ٻدھیسی۔ تے ایں سارا کم ودھا ݙتے، تقریباً فجروکی آئی ہے، مشین اڄݨ تک چلدی ودی ہے۔ ولا ݙیکھو اڄݨ تک کی ودی ہے سامݨے، اے ودی نے۔ اے سارا، اے بالکل ایݙو کیبن ترٹ ڳئی ہے، ہݨ کڈھیندے پئن۔ تے اے سارا بالکل صفا کریندی پئی ہے۔ میں کیویں 2 منٹ آئی ہے، ٻوہا سامݨے آلی جیڑھی لٹھ پئی ہے، سامݨے یا وچ آلی، میں کہ ایہا ہی ٻدھ کے واپس لڳی ویسی۔ تمیز نال پکڑو، ونڄو پئے، ونڄو پئے۔ فائنلی اے سارے ٻال شکار کھیݙدے ودن۔ صفا ہی نہیں ݙسدے اتھاں تاں۔ فائنلی ݙیکھ مچھیاں کیجھیاں کیجھیاں وڄن۔ اے ݙنگ مریندی ہے؟ اے ݙنگ والی ہے؟ سیریس ودی ہے؟ پھدو۔ کھڑو ہک منٹ۔ اے ݙنگ مریندے ہن۔ اے فائنلی سارے شکاری ہن۔ ہاں، تساں کیوں نہیں ویندے؟ فائنلی تہاکوں میں ہک مچھی پکڑ کے ݙکھاواں، سامݨے کھڑی ہے، مریندی ݙنگ ہے۔ فائنلی سارے ٻئے جیڑھے چھوہر ہن، ہݨ ایݙوں نکلدے پئن، وچوں پل دے پار کراس کیتے آندن۔ ݙیکھ کش لڳی انہاں دے ہتھیں یا نہیں لڳی، تہاکوں میں ݙکھینداں۔ ایݙوں پل بھری پئی ہے، بھاویں مر ڳئے وچ۔ ہاں، ایݙوں کائنی حال ہے۔ اوئے، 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 میں آپے ڳئی ریوڑی وچ۔ فائنلی ایݙوں پل بالکل پوری پئی ہے، کش وی بالکل پوری پئی ہے پل۔ اے وی سامݨے والی پوری پئی ہے۔ ولا تہاکوں میں اݙاؤ ونڄ ݙکھینداں۔ اڄ ویورو تساں ݙساوݨے مولی تے روزہ ہے۔ بالکل پکی پرومس۔ فائنلی تساں تہاکوں میں ہݨ انہیں دا ایݙو شغل ݙکھینداں۔ ہاں، توں مچھی نہیں پکڑیندا؟ گھنگلوآں۔ اے، وے، نپی نے کشے گھنگلو۔ کشے ہتھے آئی ہے۔ فائنلی جیویں ڳئے اونویں دے اونویں نکلن۔ اوئے جلم لڑی ودی وی ٹری۔ اے پچھو، پچھو، پچھو۔ وے پکڑو مچھاں وے۔ ہݨ سمݨ توں ویندے۔ فائنلی بندے کوں روزہ ہے، میݙے اڄ مولی کوں اڳے گپاں سارے نہیں لئی ٻیٹھے نے، اڄ ویندا پئے ویلے نال سمݨ۔ وے توں روزہ نہیں وے رکھدا؟ کݙݨ رکھسیں؟ اے تے مندے کڈھݨ بغیر تہاکوں آندی کش نہیں۔ بھائی اتنا ٻہوں ہے مولی آئے۔ بھائی اتنا ٻہوں ہے۔ اے وال کھلیا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، مولی بربادی تھئی آئی تاں۔ کوئی پتہ نہیں، پاݨی آندا پئے۔ جلدی بھریج کے نا۔ فائنلی اے بھر گھنوں ولا، او پئی اے، اوکوں ہالے بھرݨا ہے۔ اڄ میں ات ڳالھوں بھریندا کھڑاں کہ تساں سݨدے پئے مولی شودے کوں روزہ ہے۔ تے بعد گھر دا پاݨی ختم تھیا پیا ہے۔ پاݨی بالکل کائے نہ گھر دا۔ فائنلی اے فل تھی ڳئی، اوں شودے میں اڄ پاݨی ٻہوں ضائع کر چھوڑے۔ مولی روزہ ہے، سدھی ݙسا۔ اڄ ات ڳالھوں میں تیݙی امداد کروائی ٻیٹھاں۔ اڄ ات ڳالھوں میں امداد کروائی کھڑاں تیݙی۔ خرشیں تے ٻیٹھا رہ آرام نال۔ جلدی بھریج۔ بس اتوں نہ ویسے۔ او رک۔ فائنلی پاݨی بھریج ڳیا، تیار تھی ڳیا۔ مولی 2 منٹ ٻہہ، او آ ونڄے۔ فائنلی فجر ڳیا ہک مچھاں کترواوݨ، سارے لوگوں کر سٹی، ݙیکھو۔ بربادی کر ݙتی میݙے مچھیں دی۔ اے جیہاں خوبصورت میں اتنا محنت کیتی ودا میں، او 1 منٹ چٹنی بݨا سٹی۔ برباد تھی وے۔ اڳے پورا 2 مہینے تھی ڳئے، ایویں پئے رہ ڳئے، سارا ایندا تیزاب وغیرہ فارغ تھی ڳئے، بالکل ہی خالی تھی ڳئے۔ ݙیکھو تہاݙے سامݨے۔ تے اڄ میں ایکوں شمسی تے لیندا پیاں، کیڑھی وجہ کولوں؟ دکان تے اڳتے ہݨ ماشاءاللہ ماہ رمضان دا مہینہ ہی ہے ویسے، تے ہݨ دکان انہالا آ ڳئے گرمیاں، ہݨ 9، 10 وڄے تک ٻاہوݨے، اتھاں کوئی بلب دی بیٹری کائنی۔ تے وت میں ایکوں ہݨ سولر تے لا رکھداں، ٹائم تقریباً 4 تھیوݨ آلے، ݙینہہ وی بس تھوڑا ڈھلا تھی ڳئے، فل دھپ کائنی۔ تے میں ایکوں ہݨ جلدی جلدی لا سٹیں، تھوڑا پاݨی سٹیندے، پاݨی سٹ کے تے ولا ایکوں لیندے۔ خالی میں پاݨی تے تھوڑا تیزاب ہی سٹی میں۔ اݙو سامݨے، او سامݨے لاتھی پراݨی بیٹری۔ اے سامݨے پراݨی بیٹری لاتھی، ایکوں کڈھ کے اتھاں تیزاب ہی سٹی میں، تے تھوڑا پاݨی سٹی میں، ہݨ گزارے دی وت تھی ڳئی ہے۔ ہݨ ایکوں سولر تے لا رکھدے ہیں۔ فل ٹائٹ نہ کروں، بٹ ایندے ڈھکݨ متاں کیوں نہ پھٹی ونڄے۔ ایویں کیوں 2000 دا ذاکا ونڄے، سوری، 2000 دی تاں نہیں آندی۔ ایندے ڈھکݨ کݙے ڳئے یار؟ شٹ۔ اچھا چلو، کوئی نہیں مسئلہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پٹی جائے ݙو۔ کرنٹ ہے، شیشے چ لاؤں جو صحیح۔ کرنٹ فل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او تیری۔ آپ تے ٹچ تھی ڳئی، بھا لڳݨ لڳ ڳئی فائنلی۔ تے ایکوں تھوڑا پولا کر رکھوں۔ موبائل کوں چارج تے لا رکھاں، بالکل بیٹری خالی تھی ویندی ہے۔ تے شام کوں بندہ لیٹ تک ٻیٹھا رہسی، کجھ گپ شپ لائی ٻیٹھا رہسی۔ تے کیوں نہ ویڈیو بندہ کوئی سکپ بݨا گھنسی ݙو ترائے۔ تے میں ایکوں جلدی جلدی چارج تے اتنے تک لا سٹاں جتنے تک بھریندی ہے۔ ولا کریندے اڳتے مزیدار ویڈیو شروع۔ جنہیں جنہیں سبسکرائب یار جلدی جلدی کر گھدا کرو پلیز۔ ہݨ بلب ٻلیندے پئے، اندھارا تھی ڳئے۔ کیویں سوتر؟ ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، ایندی روشنائی کائنی سوتر؟ ایندی تاں ٻہوں گھٹ روشنائی ہے یار، ایندی تاں میری لائٹ کولوں زیادہ روشنائی ہے۔ گزارا کریندی ہے؟ فائنلی یار، بیٹری کائنی اصل بھری اڄ۔ فائنلی ٻہوں ساری ہے تے گھٹ ہے۔ سوتر گزارا کریندی ہے ویسے۔ ہائے؟ ہائے، پٹی والی چھوٹی لائٹ۔ انشاءاللہ صبح وݙی گھنسوں۔ فائنلی ویڈیو دی تھئی اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو اچھی لڳی تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ٹائم تھیندا پئے 10 وڄ کے تے 52 منٹ تے 11 تھیوݨ والے ہن۔ تے اڄݨ جیڑھے جیڑھے بھرا جاڳدے پئے وے خیریت نال سم ونڄے۔ انشاءاللہ صبح سارے تساں روزہ رکھݨے۔ تے کہ ویڈیو دی تھئی اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو اچھی لڳی تے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر ݙیوݨے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ انشاءاللہ صبح ملسوں نئی ویڈیو دے نال۔ بائے۔